سائنسی دیمروی پر انسان آسودگی و اثراتی واسطائیں تو ما میڈیکل سائنس ہے بیچاریں یا یہ کہ تعمیراتی سائنس ہے بیچاریں ہر شعبہ زندگی تو کم از کم تبدیل ہوئے بلے یک رسائی واسطہ یا سرکنہ گو وہ دنیا یک امگرن چو اواری واسطہ کہ میڈیا حوالہ آگا بیچارے یک سوشل میڈیا حوالہ بیچارے تو ایک مزنے دیمروی بکتا تو یہ مسترین سورس و انٹرنیٹ کہ انٹرنیٹ کہ دنیا یک کتا ہوار کتا وہ انٹرنیٹ سبب سوشل میڈیا یہ بلائیں اس سے باہر ہے تو سوشل میڈیا تو کا مزنے ایپ ہستا کہ ہاں مختلف کار کردار تو آئیے مروچی ہر ورنہ ہر مزن و کماش موبائل تھرو ہے لیپ ٹاپ ہے ٹیبلٹ تھرو شما کارمرس کا تو مروچی مردمانی گو نزدیکی سیادی گو انٹرنیٹ و سوشل میڈیا سخت زیادہ ہے نمائی چارے لوٹیں کہ بلوچستان تو کا نہ لگی زورتا مرچی دلارا ترانگی زورتا وہ بالی کپوتا نہ لگی زورتا مرچی دلارا ترانگی زورتا وہ بالی کپوتا ہے بالی کپوتا یا گلے گا برگی زورتا ہو یا گلے گا برگی زورتا مرچی دلارا ترانگی زورتا ہو بالی کپوتا ہے بالی کپوتا شنزگی زورتا او نودام بزان کے شنزگی دورتا مرچی دلارا ترانگی زورتا او بالی کپوتا ہے بالی کپوتا فضل دل مرتا جوانی پرشتا فضل دل مرتا جوانی ہو مرتا جوانی انگا تی درداں انگا تی درداں پروشگی زورتا او انگا تی درداں پروشگی زورتا مرچی دلارا ترانگی زورتا وہ بالی کپوتا بالی کپوتا نہ لگی زورتا رے بالی کپوتا نہ لگی زورتا مرچی دلارا ترانگی زورتا وہ بالی کپوتا بالی کپوتا بالی جی شرف در یک محتلی پہلی لوٹیں اور مجلس دیمہ بریں
میں موضوع سرحال انٹرنیٹ و سوشل میڈیا ارزش تے بابتہ کہ سوشل میڈیا و انٹرنیٹ ارزش مروچ کی میں چاگردتوں کا اچھے وڑا کارمرز بو گائیں یہ جوانی و بدی ہمارے حوالہ چکاستے ہیں و چارک لوٹیں تو ای بابتہ دو مہمان ساڑیاں میں اولی مہمان کلیم اللہ بلوچ کلیم صاحب وشت کے مراکشہ بعض منت ورہاں جوڑیں خیر وشت شکر الحمدللہ اللہ صاحب کلیم اللہ پروڈیوسر ہیں ریڈیو پاکستان کوئٹہ اور ادبی سماجی وہ پروگرام ریکارڈنگ کا تو لازم مداوتی پروگرام انٹرنیٹ و سوشل میڈیا فیس بک کا ہم شنگتا وہاں ریڈیو پاکستان رنگ بولانے مجلس ہم فیس بک کا روتے ہیں تو یہ بابتا اب آز پروگرام ہوتی سوشل میڈیا ہم اپڈیٹ کا ہوں چارک لوٹی تو یہ بابتا مایا گیشن جس کرنے شرف دلہ نوش کے تعلق دار وانندہ شخصیت آگا اک نواز شاہ آگا وشت کی مراکشہ طبیعت جوڑے شکر الحمدللہ آگا وقت پام اسٹیٹ سرکل جنرل سیکرٹری ہوں سوشل ورکر اور سماجی اور سیاسی کارنگ و آوارنگ ہوں تو ما آگاہ جست کریں کہ بھی سوشل میڈیا اور انٹرنیٹ نقص مارا دیے گئے ہیں چیچو فائدہ دیے گئے ہیں اچھے بڑے کارخان لوٹی خاص کر نوجوان نہ بلکہ کماش پیری مرتا ہوں تو بات زیادہ ہم کرنے گا ہوں بعض جوان کار کرنے گئے تو یہ بابت علامہ جیڑے کی جی کلیم اللہ صاحب چونکہ ہر چیز سائنس کی ایک چیز ایجاد کا کچھ بھی حوالہ بھی تو لازم انسان آسودگی و سہولت و اثرات بھی تو یہ پیچ شک نیسنے کہ مرچ سوشل میڈیا انٹرنیٹ مسنے تبدیلی آورتا دنیا تو کا آسودگی باز آورتا تو موبائل نشتا موبائل ذریعے ہوتی کاراں کرے ای بینکنگ بھی یا چیزیں ٹریڈ کو تو کھانے ہر چیز ہوتی جگہ بود تو کم بھلے مان لوٹیں کہ میں سوسائٹی انٹرنیٹ گیشن چگیش فائدہ چیز بکاں سوشل میڈیا جوان کارمرز بکاں تاکہ آگے فائدہ مارا گیشن چگیش برسا تو یہ بابت چی گوشے جی زیسا مرچی باندھا دور امیچو دیم روی کتا کہ گپ منی ایالا گپ انٹرنیٹ و مخلوق کے ٹیم پاسی و مخلوق کرا یا کنٹرمنٹ یہ کہ ذرائع تو اسی اچھے دیما شتا جی مرچی دور کیستے اے آئی ات کا اے آئی انچین تی واسطہ ایک اسسٹنٹ ہمیں انٹرنیٹ تھرو ہمیں کہ موبائل بھی یا کہ لیپ ٹاپ کمپیوٹر طرح گونا آئیے تھرو طرح انچی ایک اسسٹنٹ سے یا کمکار تھی ہمراہیں طرح زندگی کجام بھی پیڑا کجام بھی ساتھا کجام بھی وقت کجام بھی چیزیں ضرورت بھی آ طرح سیکنڈ ہینڈ تو کا کشیدن تھے چونکہ تو شروع میرا والا ہوتا کہ ماں انو کہ وہ تھی پروفیشنل فیلڈ تو کا کار آئیں مارا اے آئی چیزوں کو مکنے گئے مارے ایک سازینہ یہ جوڑ کرنے گی ماں یہ صرف ہم کی ورڈ دیں کہ یہ چیزیں ہمارا یہ چیزیں بڑی سازی جوڑ کو بدے یا کہ یہ زبانہ یہ بڑے گانا ہی منا جوڑ کم بدے یا کہ یہ منی اسکرپٹ کم میں منا اسی کم گیش سے انچو منٹا تک کے ودین منا بدے مطلب اسی کہ یک پروفیشنل فیلڈ یہ تو کا یک اے آئی کے ٹولز تو استعمال کرنے آتا رہا چچو کمکتا اسی اچھے ابھی اگر دنیا پیڑا باقی ما زندگی تاکو پڑھنا تھا بجیں کہ اسٹوڈنٹ یار چچو کمکار خود کا یک نوجوان یار چچو دیما بات کا آئیے راشونی کت کا آئیے اگر بزنسی بھی آئیے اگر معانگی بھی آئیے نوکی آئیڈیاز وغیرہ جنریٹ کرنا کے بعد یک چچو کار مدن چیزی بود کت کا نو انٹرنیٹ چونکہ میں باقی چیز میں زندگی ایسا جوڑ بودتے گا نو ایک میں زندگی ہے ہمارا سہولیت ہیں چونکہ یہ لائٹ یا گیس یا آپ نلکا وغیرہ میں انسانی لوگیتوں کا کہ ایک سہولت کار ایک سہولیت ایسا ہوا بودتے گا پتہ ٹی وی ہو یہ چیز بودتے گا نو انٹرنیٹ یہ موبائل ہے کہ دنیا کے انچو دیم روی کو تا آئیے کہ یہ جاگا گیتا انہوں دور سے نانی چیزاں پیلو کرنے گائیں یک انٹرنیٹ یہ نوجوانی واسطہ منی آیا یک شرری استاد یہ ایسیتا آئیوگوں میں کار کت کا آئیرا نوکیں آئیڈیاز واسطہ یا کہ نوکیں بزنس واسطہ منی آیا نوجوان اگر صحیح وڑیا سرپدی وڑیا مثبتیں حوالیا اسی طرح کارنرز بکا اور منی آیا چدو شتریں کہ سائنسا کے ای عدد تک دیم روی کو تا تینگتیم شتریں دیم روی کے ہر یک انسان یارا انفرادی صورتہ کے کمک کا نگائیں عام ہی چیزیں بعض جون تو لازمی اشرف دار اشکنوں کو چاروں کا سائنس سے ہر ایجاد انسان آسودگی واسطہ ہیں تو لازم انٹرنیٹ اور سوشل میڈیا ہم ملک کا آسودگی دیے گا انہیں کہ آسودگی کرنا ہے بلے میں چاگر تو کا یہ ہم چارک لوٹیں کہ بھائی ماں آیا گیشن چکیش پائدہ بزوریں تو آئیے جوانی کارمرزیہ بکنے اور لازم زندگی ایسا جڑ ہوتا آئیے چھ میں دور ہم بت نہ کنے یہ چوکیا چھے نیٹا چھے یا انٹرنیٹا چھے یا موبائلہ دور دارہ کو نبی بلے تو آئیے اس سرپدی داتو کنے کہ چون کارمرزی بکن چون پاوتی زندہ آسودگی واسطہ یا ہوتی فائدے واسطہ چون کارمرزی بکن تو یہ علامہ مات پتانی ذمہ داری بھی استاد بھی یا
معاشرے وانندے طبقے بھی کہ آئی والا سرپدی بھی میں مجلس مقصد ہمیشہ کہ ماں لوٹن کے بھی میں نوجوان میں ہر مردم چاہ نیٹا یا سوشل میڈیا گیش انچی گیش فائدہ چس بے کام جی آگا انچو کہ ایک پتویت شکنے کہ یہ فائدہ چیز زیادہ فائدہ ماں بچو حساب بکنے کم ماں بلے ماں لوٹے کہ میں مردوں میں نوجوان گیش انچی گیش فائدہ چس بے کنا یک کی وشن کہ یہ تعلقوں وانندگی ہیں وانندیں طبقہ گیشتر کار مرزا یہ شرکاں کے پرچ کے سمجھی اگر ٹائم قیمت وقت قیمت ازم کہ من وقت زیان بھی بلے میں چاگر تو کا چھو پدمنتگی واسطے ناواندگی واسطے تو بعض پتی وقت ہم ضیاء کرنا گائیں فائدہ انچو زور گانے تو یہ بابت چیزیں کچھ منتور وجہ چونکہ اما یا لکھنن شاہ جدت کس سے انکار کرتا نکن جی اگر من تو مروچی پدمنتگن ایشی بازیں وجوہات استا یک کے تو ایشن کہ اما شاہ دنیا ای وجہم پداتن کہ اما دا علم کم من اما کیست آبادی الکانتائن زیادہ کھلی انتا ریائشن آد دا وانگ ایوڑن سہولیات نیستن البتہ شی سوشل میڈیا آئے گا پد ارچنکس کی جوانی یا تگن تمین کس تی گپے وڑا خرابی ما تگن تو شے کہ ایشی استعمال را مچون جوان کھڑتکنن ایشی یہ بوتکن کہ ارچنکس کی وانندہ مردمنت اما آئی فائدہ نہ زیادہ دیما بیارن اور نقصانات نہ مواظب کنن چونکہ یک کسان عمر تا اسٹوڈنٹ زیادہ انجوائے یا کجام چیز کیا انٹرٹینمنٹ زیادہ دن تیا مائر زیادہ فوکس سکن تیا آئی سیڈا دلچسپی گی سوشل میڈیا آئے گا پد اما دا فاصلہ باز کم بوتگن اگر من یک سیاسی ورکر ہون یا من ادب طالب علم ہون یا من ایکٹر ہون تو منی فاصلہ گو دومی دنیا مردمن باز نزدیک بوتگن میں یک دم یہ تھا گو ہالی ووڈ بالی ووڈ گو ایکٹر یا آلوال کرتکنین من گو اسپورٹس مینن گو کرکٹر فٹ بالرنم آلوال کرتکنین یا ادیب شاعر جم دنیا دومی ملکان تان من گناوان آلوال کرتکنین یا شوبز دنیا تا منی کست دیم روی کجام سٹیپ جوڑا بین من شادام آوان گبتکنین البتہ دومی سیڈا کہ اما یا لکنن گوڑا وقت ضیاء انتیشی تا یا سائبر کرائم بیگان تیشی تا ہمارا بازی نقصانات بیگان تب ما شوتی کم علمی یہ وجہ شیشی بازی نقصان نہ موارتگن خصوصاً اما ورنہ کہ اما اکثر گندن کے فیس بک کا یا ٹک ٹاک کا اتی وقت ہم ضائع کنگن دومی نے مگم یال کنن امی میڈیا کیست آمدن ایک ذریعہ ہے یک روزگار ذریعہ ہے امترادن اگر تا ایک جوان ٹک ٹاک کر بے تا ایک ویلاگر بے تا شیشی پیسام کھٹے تکنے اتی خاطر روزگارم کر تکنے یا اتی چیز باکنہ کے خاطرام تیشر استعمال کر تکنے کہ بھائی منی اگر چیز من بلوچی دو چین اگر من نوشکی تا دو چگاونی یا تربت تا اولا مارکیٹ ہے تا آرا گیشانی مارکیٹنگ کنک پما کمین ویل ایتا یک مسئلہ ایتا مروچی باند توتی کی سیتا نشتگے توتی چیزا را انٹرنیشنل سطح ہم مارکیٹنگ کرتا کنے کہ بھائی یہ منی بلوچی دوچن تیشی نامیشن اے جاگے تا شمارے ایک قیمت تا ملی اول اے چیز ہمیں دستے تا نا آتن جی بازوان تو شرف دن اشکنو کا لازم مارکیٹنگ ایک اہم وسیلے بودتا کہ ایک مرد میں دمی روا گو گندہ گو چارہ گو رابطہ نہ بودتا مرچے میں سوشل انٹرنیٹ برکتا دران چیز دنیا ایک جگہ کو تا اوار کو تا تو ما لوٹن کے بھی اسے فائدہ گیشان چی گیش چیز بے کریں بلے یک منفی لازم ہر چیز منفی پہلو باؤں تو منفی پہلو یہ بنیاد اباں کہ یوٹیوب ہیں تو کا انچیں ولگریں چیز ہم گندگ بھی کہ کسائیں عمریں گنڈوانی واسطہ نقصان دے آنی ذہن خراب کرنا تو ایوڑے چیز بعد انچو اوپن مباں شنی کنٹرول بھی گوں ہمارا یوٹیوب چینل ہو سرکار معاملات ہیں کہ ہاں سر چونچے کنٹرول ہے بت تو کم دوم یہ کہ ہم ماتوپیت ہوں ہمارا ایپ ہو ہمارا ویب سائٹ وغیرہ آنی سپرویژن بکنا کہ چوک کہانی کار مرضی اچھا وٹ کرنا گا تو ہمیں جوانی تربیت ہم بکنا ماتوپیت یا استاد کہ بھی کجا ویب سائٹ اچھے فائدہ ہستے ہیں کجا لنک کا چرا ہوگا چترا معلومات رسی تو لازم پلس پوائنٹ ہے سخ باز بھلے ماں شرط تمشن کے پلس پوائنٹ ہے نہیں مگا برو ہیں رویں گوڑا ماں یہ کار مرضی ہے جوان کو تو کریں اگر ماں نیگیٹو انٹرٹینمنٹ وشیا کا چاہ رہے وشیا تئی قیمتی وقت رو پتہ حاصل وچ بھی انٹرٹینمنٹ ہوں انسانی ضرورت ہے بھلے حد دیا یہ وقت یا پیمانے یا تو یہ بابت علامہ ہمارا چارہ لوٹی کے یہ حوالہ چیز ہوگا
जी कलीम साहब अंचो के ये जिंदगी इससे जुड़ बुता नु आइए तो फरामोश को तो ना करने कि अगर चौक क्या मोबाइल हस्ते तो उसी के भाई पिलानी जो कासे मना हम भी गूं तो हम दिएगा मजबूर बे अगर मदिया वैसा से कम तरता भी तो दिएगा लूटी भले हमें सरो सो जो हमें गिरोदार हो चारों थप्पास मनीला अनलमी तो ये बात चीज उसे विचार जायद साहब दुनिया तो का के अमा मुल्क के ये चीज अस्ता आहा इशनी लाज बनाए तक कानून जुड़ तक मतलब ये के बलाई बलाई कंपनी अस्ता के सोशल मीडिया के आप प्लेटफॉर्म मखलूक कर देगा आनी हम लाज अस्ता क्योंकि यूट्यूब है तो का ये दो ऐप जुट को था कि किड्स यूट्यूब जुट को था कि कसानी यक साल या बगैर तक सीजा साल उम्र मर्दम ई चैनल सब्सक्राइब को उतना का इदावत उतना का आई वास्ता ये चीज़ ये तो का एजुकेशन ABCD अलबीती से कार्टून वगैरह ये चीज़ें आहानी मुताबिक अस्ता वो अमा के डेवलपमेंट ये चीज़ें नहीं अस्ता ना दुनिया तो का क्या तरक्की याफ्ता या कि दिमरूई को तक मुल्क कैटेगराइज बुतगा होती अमा लास कानून जोड़ को तक पर्स का उदा के गंडू यार कुछ कि तई वास्ता नहीं गोरा आई वास्ता या कि एक दर से कि वाकी मनी वास्ता नहीं गोर मनी वास्ता ये चीजें भले अमा के मैं बड़ी मुल्क कि मां ये चीजें तो का आदत के शौर्य याफ्ता न बुतगे नु मैं वास्ता कसानी जागे वास्ता वो मजनी एजे मर्दमानी वास्ता यकी चीज़ा हो यकी मोबाइल में जोड़ कर दिया अदरवाइज मन चाहता कि विषय तो कम्युनी होती गंडी वत रिसर्च भी तो मन चाहता हुआ कि कैटेगराइज एज लिमिटेशन एज रिस्ट्रिक्शन सकवाज आप आलो कनक होगा कि यूता नहीं वास्ता सोशल मीडिया है तो विचार अर्थ एक पोस्ट ही तो कने या कि एक चीजें तो कने आइए तरह ऑप्शन था कि एक पाम एज वास्ता है आइए तो कैटेगराइज का 16 साल तक 25 साल उम्र का सोशल मीडिया इशर यूथ गुशी 25 से 35 से मिडल एज गुशी तो पता दे मांगो ओल्ड एज तक अलग एजा नहीं हम कैटेगराइज जुट को तक भले सोशल मीडिया हमें रूल्स असता कि एक साल अगर 3 साल बंडो अकाउंट्स जुट कुछ ना कुछ भी प्लेटफॉर्म भी फेसबुक यूट्यूब वगैरह अगर कन 3-4 ये जरूरत है ये एजुकेशन पर्पज इस्तेमाल का गुरा ये वती दुमी ऐप असता ये कैटेगराइज को तक जैसे कि सारी किड्स यूट्यूब ही आइए तो का अमा चीज मवाद असता आइए दुमी चीज फीसदारा गम बुत कुतना कना आए पे तो का निया तो ये बड़ी चीज असता वैसे ही अगर मैं नौजवान यकी तो आगा हमें गब जाता है कि वाकई शर्रियो वास्ता इस्तेमाल कुछ का या टाइम पे जाए वास्ता बाज का बोले मैं हम चाह रहे कि यक माँ ज्यादातर यूथ बिमा या कसानी एजे मर्दों बिमा ज्यादा आइए होती हमा एंटरटेनमेंट पर्पज टाइम पे वक्त जाए करने के वास्ते बस टाइम पास न बुआ गई बस मोबाइल दस्ता है इदा बेचार उदा बेचार एच पर्पज है या एच मकसद ना यार एजुकेशन रस गए ना आवड़ी एंटरटेनमेंट गर्जा इस्तेमाल खुद का भले एंटरटेनमेंट वाला अब देखिए दुनिया मुल्क तो का तो बेचार जो कोरोनानी तेदाद रबानी तेदाद शनि कार्मर्स करनो को शनि क्रिएटर रस्ता ना आके क्रिएटर अंचो क्या होता है कि आना सही तो यूज करे तमाम तो वैसे एक बिजनेस ही हम झूठ बूट खुद का या कि तो एंटरटेनमेंट दे गए या कि हम क्रिएटिविटी ते जिंदे तो का एक सलाहियत असते तो ती फनकारियां हम किस कुजान भी बंडे वीडियो शिकला ती किरा सोच असते तो ती हम सोचा होती पैगामा दुनिया आदात खुद कने तो आइए निस्बत तो पुछता हूं पैसा हम कमाई खुद कने एंगल तो ही असता भले चूके इंटरनेट आगाचे वक्त गुजाने वक्त के देमा रवाने मखलूकनी शऊर हो जागर बुआना मन वत ये चीज़ा मारगा के मनफी इस्तेमाल चे ज्यादा इस्तेमाल नु मे इलाके तो का मे दवगन तो का ज्यादा बुआनी परचा एजुकेशन पर्पज चे अवैध मखलूका कसिया होती हम चैनल जोड़ को दगा पैसा कमाने के वास्ता ए हम रुझान